بريڪنگ نيوز آهي ناظرين اوهان سان شيئر ڪري رهيا آهيون نگران گهرو وزير برگيڊيئر رٽائرڊ حارث نواز جي صدارت هيٺ غير قانوني پرڏيهين جي واپسي بابت اعليٰ سطحي اجلاس ٿيو آهي. سنڌ حڪومت غير قانوني پرڏيهين جي واپسي لاء آپريشنل پلان کي حتمي شڪل ڏئي ڇڏي آهي. پهرين نومبر کان غير قانوني پرڏيهين جي وطن واپسي جو عمل شروع ڪيو ويندو. نگران گهرو وزير جو چوڻ آهي ته غير قانوني پرڏيهين لاء ڪراچي ۾ حاجي ڪئمپ، جيڪب آباد ۽ حيدرآباد ضلعن ۾ هولڊنگ ڪئمپون قائم ڪيون ويون آهن. اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون، نگران گهرو وزير برگيڊيئر رٽائرڊ حارث نواز جي صدارت هيٺ غير قانوني پرڏيهين جي واپسي بابت اعليٰ سطحي اجلاس ٿيو آهي. نگران گهرو وزير جو چوڻ آهي ته سنڌ حڪومت غير قانوني پرڏيهين جي واپسي لاء آپريشنل پلان کي حتمي شڪل ڏئي ڇڏي آهي، پهرين نومبر کان غير قانوني پرڏيهين جي وطن واپسي جو عمل شروع ڪيو ويندو، غير قانوني پرڏيهين لاء ڪراچي ۾ حاجي ڪئمپ، جيڪب آباد ۽ حيدرآباد ضلعن ۾ هولڊنگ ڪئمپون قائم ڪيون ويون آهن، پوليس ۽ ٻيا قانون لاڳو ڪندڙ ادارا وطن واپس ويندڙ قافلن ۽ هولڊنگ سينٽرز جي سيڪيورٽي کي هر لحاظ سان يقيني بڻائين. وطن واپسي جي منصوبي تحت صوبائي، ڊويزنل ۽ ضلعي سطح تي ڪنٽرول رومز قائم ڪيا پيا وڃن. ڪمشنر ڪراچي فوڪل پرسن طور غيرقانوني پرڏيهين جي ٽرين ذريعي واپسي لاء وفاقي حڪومت سان رابطي کي ممڪن.